أب كله كرنات عالم كينكم نمدبات علنا تي بتكاتلو زلكم زخبركم تعذبتنا كم يتقنيو اللو من بقار حدش قاشة يحيزلكم متيزلكو حد قاشانا حمد رقاص أقول خينا قفا إيه نابزي عدي ميزلكو جورج يزبهال زي مسايزلو قاشا حرين بقار جورج انكو عبد الرحمن متصاخنا بإثيوبيا مجمرة بعد حتى نحكم تخلى امبار قدم نابتي علالاتنا مئتونا حتى رب زباله دحر بايتا قانا حزبي ميني جورج خيولنا متى كتعلنا هراي يقني علي اسمي جورج ويكا بناي ارترا قاطرا تسفا جرجيس كن اب امريكا مساس غاطا مش متغيروا سلا جورج غبر سلاسي بحال بشحنت شعات ميتين تسعة شعات كاب ارترا بتمرتي كاب باطع امريكا اتي دحري كلت عامت غاطامي بزخره اب سراحناي اب نون بروفيت يسرح كن تي بحفيشا جورج غبر سلاسي اب امريكا ينبر أبال EYSC أم مسرات بفلاتناي سدتنياتات ديبارتمنتنا تخوينه بزح نتيفة بجنزب بعمخا بخل أنت نوع عينة مدلاوات ويك أتبقى نزبل نهزب خاص لزخون كل نجار أبو زيادة أسعي سنيرة أبال أربع حرنات ونية فريدم فرايداي سلزي تا بروجكت خاتي بزح جديد فلت أسوات مستدقق مسرحات نسرحينا نب إرترا قال أبال EFMD إذن إرتران مهورات زبحال أب فيرجينيا تمسريتو كابتم مجمريا مساعتهم تنقصاستي ويكا مسرت نيره بزخنا نسو فاسيليتيت زغبري بزعبانا إرترا نخلن تقاومتي أب حدا بوتا مصيخا ما أدزته تخفيتو بحنساب يهن مهن تباهيلو بزعبا لو مطرح زيكونه بزعبا صباح حدا رود ما بلان غيرناس نتهزب لخونا بحد خنا مصوز بالعلامه كما بقس زغبري سلازي انتبتي كله ينقاسقسالو زي تي كم ارتراوي حبو نح توفاينت نزخونه يكون لعلي كلنتنا خموسا نزبل تبقسو زحازي بعبي كن اب امريكا اب حدا اب ديلوير ستيت زبحال اب نون بروفيت اورغانيزيشن يسرح لعل 15 عام سريحه تي اورغانيزيشن بتعمي عبي اورغانيزيشن لعل 20 شعتن زتفالالي بروجكت نطفلو سرحلي سلازابو افتراي كفل حساب اكاونتينج فاينانس سرح بعبي اخافتنا كونسلينج سيرفيس بستفالالي توشت زولو نحنا ديبارتمنت بوزح عينت افتنا هنا بروجكت نحر مصيخا حدن كليتن زبحال يكونن ازيو بوزحيو بايدس حمامو سبات نعقبلو بزخونه يكون شجرات امونغو هيوتهم زغاطمن ادي مسقلعه اب حدا غزانتوا ابو قرب صنيحه ترانزيشنال بيرماننت ببغيزيو اند حلفت كساب غزا غزيا هيوتا تادلو كنت نبصحلو مالتي كوم زوم ناي سينيور سيتيزنز باتاويوم مسرت تحت زبل غنزب نحد اللوم نعاتهم كاني كابزناي هاد كفدرال ناي امريكا غنزب بعمتاو باجت يكون استفرالي ملك زرخبناي مسرت غزا سريحنا نساتهم ابو خنبرو هيوتهم كما حيشو بتناتهم اساءتاو مسرت ينبرلو اتنا ايدس كبلكا خلخو تغزا فولي فاسيليتيتد يو كل عين السيرفيس نهولو ابزي منالبات ارتراوان كوات ديبلكو كم حبشا ملكا بزحات موصنايم سلازي لكا كم تخالق امريكاوي زيغا تقبلنا اب هيوتهم حبحبنا هيوتهم ككم كنتاتيو ندحدا افت فاينال ستيج كوينوم ويكا ندحدا تقيوم صنيحو ناتهم منبرلوم تخالقون كوم زناي بيت مرتناي قلعوت كالمال الله حجي كابو مصينتايو تزيادا كن منالبات كيك فحلكا كن ايرتراويان حدا غيزه نحنا نزنقو انت يالو كابز كله شجرن مكران وصينا اب معسكرات اتينا اب اثيوبيا خيدنا ريسيتلمنت زبحال اب امريكا خاطخلو نرسعو ነገር አሎ تزيادا نسيو انتاي يمثل እንቋዕ ደሓን መጻኹም ዘይንብሎም እንድሕር ኮይና ትዝያዳ ዝነጥፈሉ ከም ቮለንቲር ከም አገልጋላይ ንህዝብ ማለት እዩ እንቋዕ ደሓን መጻኹም ንብለሉ ባይታ ዘይተኸፍተ መሰሉን ግቡኡን ክፈልጠሉ ዘይክእል ኩነት እንዳሃለዎ ከሎ ንሕና ከም ኤርትራውያን ሓደ ንዕኡ ተረዲእናን ኣብ ግምት እቲና ንዓኣቶም ክንቀርቦም እንቋዕ ደሓን መጻኹም ክንብሎም
ፖለቲካዊ ህይወትን ማሕበራዊ ህይወትን ዝብል ክልቲኡ ፈላሊና ዘይምርአይና ንስኑ ባዕሉ ዓቢ ጋብ ዝፈጠረ ይመስል ሕጂ ነቲ ኩሉ ዳህሲሱ ኣብዚ ኩሉ እዚ ክነጥፍ ዝፍትን ግን እኩብ ድሙር ዓቕምና መፂኡ ሓደ መድረኽ ከስግረና ዝኽእል ኩነት ክሳብ ዘይተፈጥረ በቢ ወገንና ጥራሕ ንገብረሉ ስለ ዝኾነ እዚ ከም መበገሲ ስለዚ ኣብዚ ኩሉ እዚ ይነጥፍ ፍትን ዝከኣለኒ ብሕፅር ዝበለ ኣብዚ ህይወት እዚአ ዘለኹ ኣብቲ ዲቴይል ወይ ከዓ ዝርዝር ናይ ነፍሲ ወከፍ እንድሕር ተኸይዱ ግን ኣነ ድልወ ዝከኣለኒ ክገልጽ ማለት እዩ ይቐኒለይ ብዛዕባ ጆርጅ ክንዕልል ተረኣ ኮይና ብዙሕ ኢና ክንዕልል ንሎም ግን ኣብ ሓንቲ ዓውዲ ኣልዒልና كنقلل يحيش مبر بزح نجر كابز اكتب لنا تصنعك عندنا بزح جزء وسيدنا كنقللنا بزخون أنا حتى الجزء سزمة صح جزء خاون كين حزكا أبحد نجر أتوكرنا كنقلل أتي بمولو قتعلن تصنعك كتجبروا تصنعكم نان بروفيت ويدما كونسلينج كالين نيرتراوين ترياتو كروز جبردي ولا نسدتني هذا بله كله كشخوي مزمزة يعني أب كل التملك عنا نزارب زلنا اتي معلتاو هيوتي نعي كم سبجرو هيوتي كالي اللي زخلاف سرح زونات فلو أب أمريكاوي يعني فوكس جبر جن حدا جزيتناي نسخة أنا كم زعينة أقلقلوت حزب أمريكان ده كخلقها وحلنا له حدا جزي قرب حلنا خاتنفك أيو مخا كابي متى أبي الله خسلس فلت اتمسرتها ومبجسه هيوتي ندافلت كون كله إيرتراوي كم زخوين سفر نداخل خلو هتاناتن كلمة لأن مع عسكر سدسيناتات وحزن ده ترى خلو حدا جزء زجاج أو نجارات ولا خبوشتنا وده ترى نعمت إيرتراوي هتان متينا بزي نتايخ جبرة زلون زبل ندخل نحر أريخايو حجي أتي بولنتاوي أقول قلت ويكا volunteer service بحال نتخالق بملؤ ويكا أخم كنت تفز جباني كم إيرتراوي أبركوتيك جبرة لزخل كم نفسه كف كالوت إيرتراوي كبركد أمبر اتناتي معلتاوي هيوت نس أمريكاويان راح تحطره اتناتي أقول قلت نهزبي زبلجن كل جزء كم volunteer service اتنات كديديكيشن commitment توفاينتن دلونتن نوع خم بقى سجارة إذا نتفصل نخلي التنقرينا درينا تزاربنا مالته إيه طب بحافظ أخن رأي خلنا أبزي خونا بإيرترا ويدما كسب إثيوبيا زموتو أتي بحالتاتن كبرتاتن حبشة درجة تمساسالي يو في حدا بوتاخ تري خلنا درجة حدا يون تبلكيو دفرتها يكونن مبت صح من جقاد أب حزن زلوا جزء حد علم تأخاب زبلو نجارات أبزل ميدو سدتنيا أبتي أبع الأمريكا مسكرة تبهالتاتن كبرتاتن كم يصنعوا تي حدش كون سدتنيا أدخلوا خسقطتها في الترولون عب حتى أيو صبوكا كل جزء مبرهيناتون تأيو نحنا بقفنا نبلون بجبري أمريت وريد كاختري أخلى خاتخون النت نايتي سدتنيا سماين مدرني سلازي نسيو خات حدا ما بقى من البات نبزنت أني أمريت رئي نابو خيدا خا أنت يا بركو تخجبري من البات عبد حار نحرد قصة نزار ولو إذا كن أنت أيو رأس خاوريد كا رأس خات حيد كا أمريت وريد كا نتسدتنيا زمت كابزي بحث سلباميو أفلوت أو يلن ناي بزح نجار باريرز ويك حصرات هاللو نزل نجار زخسجرود نحركين نحنا كما قال جلوت تقدميتي سنسلة كمبوت كون خلنا يتسأجمات ناتهم كم إيرتراويان أب كبابينات تأرنفنا قداميتي نكو على حمد أخا زبلولو مع كنات ويك أبوتها تخيفتو نحلوه كنجبرو زلنا لك قلنا نحنا توم حلفنا تامتين توم رفيجي ريسيتلمنت ايجنسيز بحالو أبنا سوقف علو نزخلو حد زخير إيرتراوي كم سدتنيا خوينو أبو حلفنا توسيرم زقبولهم علو حجنة بحالك نعقبو نساتهم بمورال بحبو بمتأممان بتزفان كخلو نحركوينهم نحنا إيرتراوينا لعد زخون يكون زليلنا حلفنا تكنوصل نيرنا قرني مستوم رفيجي ايجنسي نفسنا لالينا قطري أي قدسني وحدها أيكونن تي quantity زي كونه quality استناد كاستايو حجي نزل نجار زي أين جبرانينا كم بزي قانونو مخناتو نوع أنت جبرانيرنا تي كابس مئة وتيو ما كلاي ردي تحيزو مسارتاوي تبغصو أبيه وتو بزح جزء أمنول انتهالو إيرتراوي بذكاء المتن نحنا كم إيرتراويان نكو على حمد أخوم لنا تقبلنا مساعتهم أبتقامهم كنواسا ناي جنزة بايكونن ناي توفاين نتيو
ገንዘብ ዝኣክል ገንዘብ ንዓቶም ኣብ ሂወቶም ከኣልዮም ዝኽእል ኣብቲ ግዜ ይረኽቡ እዮም ግን ዘይምፍላጥ ኣሎ ንኣብነት ሓንቲ ክጠቕሰልካ ጋሻ መፂኡ እቲ ኤጀንሲ ኤርትራዊ ኣይኮነን ካልእ ዓለማዊ ከም ስርሑ ኢሉ ከም ዋኒ እናቱ ዝሓዞ ስለ ዝኾነ ክመፅእ ከሎ ናብ ስራሕ ክውትፎ ይደሊ ናብ እንዳ ስጋ ምድርባይ ናብ እንዳ ደርሁ ምድርባይ እዚ ነገር እዚ ናበይ ይደፍኦ ኣሎ ንኤርትራዊ መዋእሉ ኣብቲ እንዳ ስጋ ፓርት ታይም ኦቨር ታይም ክሰርሕ ደሊ ዝያዳ ሰዓታት ሰሪሑ ኣብኡ እቲ ካልኣይ ዓለም እንታይ ይመስል ኣብቲ ደገ ዘሎ ክፈልጦ ኣይክእልን ክንቅይሮ ዘለና ንሕና ኤርትራውያን ኢና ምክንያቱ ካበይ ከም ዝመፀኻን ናበይ ከም ትኸይድ ንሕዳ ትፈልጥ ኮንካ ዝያዳ ሓላፍነት ምውሳድ ከድልየና እዩ እዚ ኸ እንታይ ዝብል ዘሎ ክመፁ ከለዉ እንቋዕ ዳሓን መፃኹም ምባል ኤርትራውያን ከም ምዃንና መጠን ምስቶም ሪሴትልመንት ኤጀንሲ ርክብ ጌርካ ንሕና ኢና ዕድል ሃቡና ብዛዕባ መሰሎምን ብዛዕባ ጉቦኦምን ብቋንቋኦም ዝርድኦም መንገዲ ክንገብር ክንክእል ኣለና ሓንቲ ዴሞ ንኸፍት ምስኡ ዝኸይድ እንታይ እዩ ኤርትራዊ ኣብ ዝሃለወ ይሃሉ በኣሜሪካ ክዛረበ ግን ኣብ ሙሉእ ዓለም ክዛረበ ሓደ ነገር ኣሎ ናይ ዕድልና ኮይኑ ነቲ ስደት ተዓዲም መፂና እዩ ወሪድና ስለ ዘሎ እቲ ካልኣይ ዓለማዊ ሂወት ንሪኦ ስለ ዘለና ኣብኡ ተዋሳእቲ ክንኮነሉ ንኽእል መንገዲ ክመፅእ ኣለዎ እዚኣ ከዓ እቲ ክብሎ ፀናሕኩ ተወሳኺ ኮይኑ ኣብ ነፍሲ ወከፍ ከተማ ኣብ ነፍሲ ወከፍ ስቴት ብዝከኣለና መጠን ብኮሚኒቲ ተጠርኒፍና ኣገልግሎትና ክንጅምር ክንክእል ኣለና ብዙሕ ቁጥሪ ኣይምልከትኒ ኣሜሪካ ትዕድልቱ ንሱ እዩ ኣሜሪካ ንኩሉ ነገር ኣሳፊሑ ዝቕበል ንስኻ ግን ንዕኡ ከም ኮሚኒቲ ኢና ኣሕዋትና ኣለውና ነፍስኻ ላሊኻ ብዛዕባ ሃገርካ ከተላሊ ብዛዕባ ባህልኻ ከተላሊ ኣብ ሶሻል ኣክቲቪቲ ዝበሃሉ ዝግበር ነፍስኻ ከተላሊ ብዛዕባ የሕዋትካ ክትጣበቕ እሱ እንታይ እዩ እቲ ኮሚኒቲ ምህላው ንባዕሉ ኣኻል ይኮነን ጎኑ ንጎኑ ብዛዕባ ቃንዛ የሕዋትና ንሓትናን ክንላለ ክንፈልጥ ክንሕግዝ ክንክእለሉ ንኽእል መንገዲ ንሕዳ ዘይከፊትና ነቲ ዘለናዮ መድረኽ ተዋሂብና ዘሎ ሕማቅ ኮይኑ ዕድልና ወሪድና ዘሎ ሸትኡ ክንበቆ ውዒልና ሓዲርና ኤርትራዊ በዚ ሎሚ ዘሎ መድረኽ ካብ ወረደና ክንሰግሮ ንሕዳ ኮይና ክልተ ነገርን እቲ ሓደ ምስ መፁ ተቐቢልና ክልተ እግሮም ብናቶም ብናህና ሓበሬታ መሰረት ክልተ እግሩ ደልዲሉ ኤርትራዊ ንሕዳ ኣቢሉ ብዛዕባ ሎሚ ፅራሕ ዘይኮነ ብዛዕባ ፅባሕ እውን ሓንቲ ሃዋርያዊ ዝኾነት ሃገር መስሪትና ብዓቕሚ ድሉብ ብፍልጠት ብሱል ብኩለንትናዊ ዓይነት ድሉ ሕብረተሰብ ንሕዳ ጌርና እዚ ሓደ መድረኽ ናይ ዝመፅእ ዘሎ ሂወት ንገብር ኣለና ማለት እዩ ስለዚ እንታይ እኽል ደልየ ፖለቲካዊ ሂወት ንኹላትና ይምልከት እቲ ማሕበራዊ ሂወት ጎኑ ንጎኑ ዘይተረዳእና ይንመስል ኣብ ማሕበራዊ ሂወት ዝያዳ ፎካስ ጌርና ነቲ ነገር ክንቅይሮ መሰረታዊ ዓይነት ባህልናን ካልእናን ዓቂብና ክንከደሉ ንኽእል መድረኽ ክንከፍት ኣለና ዝብል እየ ብፍላይ ኣብ ስደት ከም ውፃእና መሰረት ይቐንየለይ ኣብ ገለ ኣጋጣሚ ክንጣበቐሎም ክንክእል ኣለና ሓድሕድ ክንከባበር ክንጠማመድ ክንክእል ኣለና ገለገለ ዝብል ኣርእስቲ ኣልዕልካ ለይ ነርካ ሞ ቀረባ ግዜ ኣዘራራቢ ዝኾነ ጉዳይ ኤርትራውያን ዲፖርቴሽን ወይ ድማ ስጓግ ኤርትራውያን ካብ ኣሜሪካ 700 ዝኾኑ መንእሰያት ወይ ድማ ካልኦት ዓበይትን ካብ ኣሜሪካ ክጥረዙ ተባሂሉ እናሃለዉ ከሎ እንታይ ኣስተዋፅኦ ኣበርኪትኩም ትኾኑ ከም ዜጋታት ጆርጅ ኣጋጣሚ ኮይኑ እቲ ኣነ እቲ ኣገልግሎት ንህዝበይ ዝብሎ ኩሉ ግዜ ተወፋይነት እንታይ እዩ ኣብ ኩነታት ብዛዕባ ረፊጂ ጥራሕ ክንዛረብ ፀኒሕና እሞ ብዛዕባ ሓተት ዕቑባዊ ንጎድኑ ንጎድኑ ክንወስደ ኢና ምክንያቱ ምእንቲ ክዛረብ ኤርትራውያን ሎሚ ዋሕዚ ብኣማኢት ዳርጋ ብዝበዝሐ ቁጥሪ ብበዓል ሜክሲኮ ድዮም ብካልእ ማለ ሰጊሮም ኣሜሪካ ይኣትዉ እዮም ኣብ ኣሜሪካ ምስ ኣተዉ ኣብ ሓደ ደልሃመት እዮም ዝኣትዉ ናይ ቋንቋ ሕፅረት ኣሎ ናይ ትራንስሌተርስ እቶም ተርጎምቲ ናይ ባዕሎም ሕፅረት እውን ክህልዎም ይኽእል እዩ ብዙሓት ከምኡ ዓይነት ፀገማት ግን ደቀቕቲ ብሰንኪ ንሕና ሓላፍነት ወሲድና ኢኒሽኤት ክንገብሮ ዘይምኽኣልና ኣብቲ ናይ ኣሳይለም ፕሮሰስ ዝገብሮም ዝወድቆም ሳዕቤታት ብዙሓት እዮም ሪጀክት ዝበሃሉ ሕጂ ኣብታ ናይ 700 እየ ክመፅእ በቲ ዘለኒ ርክብ መሰረት ኣብ ናይ ኢሚግሬሽን ቅድሚ 2 ዓመት ሓንቲ ሪኮግኒሽን ወሲደ እዚ ኸ እንታይ ነይሩ እቲ ሽልማት ዝወሰድኮ ኣብ ኤርትራውያን ብዝመፀኒ ቴሌፎን መሰረት ወይ ከዓ ብዝመፀ ኣውያት ምስኣቶም ተራኺብካ ትራንስሌት ክትገብር ዳክመንት ናታቶም ሰርቲፋይድ ክትገብር እዝን ዋላ ሕልፍ ሓሊፍና እውን ክሳዕባ ኤክስፐርት ዊትነስ ኮይነስ ናብቲ ኢሚግሬሽን ይኣትው እየ ሕጂ እዚ እንታይ እዩ ዝብል ዘሎ ኣብቲ ፀገሞም ኣብቲ መሬት ኣትዮም ምስ ረኢኽዎ ምኹኣ ክስጎጉ ምስ ሰማዕኩ 700 ሓንቲ ሓላፍነት ዝወሰድኩ እያ ነይራ ኤርትራውያን ልዕሊ 700 ዝኾኑ ኤርትራውያን ናብ ኤርትራ ክስጎጉ እዮም ብዝብል ብዝተፈላለዩ ብናይ ኢሚግሬሽን መልክዕ ምስ መፀ ዋ ኣበይ ለናቶም ኤርትራውያን ከም ጀሚረ
700 ዝኣክል ኤርትራዊ ኣነ ከም ኣሜሪካዊ ዘይኮነ ዝርእዮ ኣሜሪካዊ ኤርትራዊ ኸኣየ ኣመጻጻኢ ይፈልጥ እየ ስለዚ እቲ ኣነ ዝሓለፍኩ ህይወት ንሳቶም ከም ዝሓለፉ ንኣብነት ክነፅልካሲ ሓደ መንእሰይ ካብ ኤርትራ ክወፅእ ከሎ ኣነ ዕጉር ኣይኮንኩን 20-30 ዶላር ከፊሉ ነታ ቦርደር ሰጊሩ ኣሜሪካ ክኣቱ ከሎ ንኻልእ ግደፍዎ እቲ ኣሜሪካውያን ዝብሎ ዘይኮነ ንሕና ኤርትራውያን እንታይ ይስምዓና እዩ ዝብል እዚ ኩሉ ዝኽመፅእ ከሎ ነታ ዘላ ብድሕሪት ገዛ ነታ ዘዕቤቶ ስድራ ቤት ኣባዲምዋ ይወፅዩ ምክንያቱ ሓደ ነገር ኣጥፊኡ ብተስፋ ክነብር ዝኸይድ ሰብ እዩ እታ ተስፋ ሓደ ግዜ ብስምዒት ስለ ዝግንፍለና ካብ ኣሜሪካ ካብ ኤርትራ ወፅኡ እዚ ኩሉ መስገደል ሰጊሩ ቦርደር ኣትዩ ኣሜሪካ ጥራሕ ኣትዩ ምስተባህለ ብዕራይ ዝሓርሰብ ኤርትራዊ ብዙሕ ካልኣይ ብርሰት እዩ ምክንያቱ ኣይንፈልጦን ኢና ብድሕሪኡ ዘሎ ሴናርዮ ወይ ከዓ ዝመፃና ሳዕቤናት እዚ ካብኡ እቲ ኩሉ ትምስ በለኒ ኣሜሪካውያን ነዞም 7 እዚኣቶም ክሪሚናልስ ኢሎሞም ኣነ ግን ኤርትራዊ ክሪሚናልስ ኣይኮኑን ቦርደር ስለ ዝሰገሩ ጥራሕ ወይ ከዓ ኣብቲ ናይ ኣፀሓሕፋ ገለ ፀገም ስለ ዝፈጠሩ ክሪሚናልስ ተባሂሎም ክስጎጉ ሕጂ እዚኣ ንሕና ኤርትራውያን ኢና ሓደ ግዜ ቆርብ ኒሕ ኣሎ እንታይ ካ ክትገብር ተባሂለ ሓንቲ ሓሳብ ኣምፅአ ስታፕ ዲፖርቲንግ 700 ኤርትራንስ ትብል ሓንቲ ካምፔይን ጀሚረ ሓንቲ ድራፍት ተፃሒፋ ኣድማዕነት ክህልዋ እንታይ ክገብር ኣለኒ ኸ ኢለ ማለት እዩ ስለዚ እቲ ሓንቲ ሓሳብ ዘምፀኽዋ ነታ ደብዳቤ ኣብ ኣሰና እውን ንእሽቶ ኢንተርቪው ገይረ ኣብ ሬድዮ ናዝ ዝበሃል ናይ ካናዳ እውን ኢንተርቪው ገይረ እንታይ ኢላ እዛ ወረቐት እዚኣ ተፃሒፋ ኣላ ከም መበገሲ ተጠቐሙላ ብውድብ ብማሕበር ሲቪክ ማሕበር ይኹን ብግሊ ይኹን ብኮሚኒቲ ናይ ከባቢኻ ተጠርኒፍካ ናብ ሰኔተር ናትካ ናብ ኮንግረስ ናትካ ነታ ደብዳቤ ከም መበገሲ ተጠቒምካ ተደሊኻ ቀይራ ተደሊኻ ብሽምካ ግበራ ግን ኣብታ ደብዳቤ እንድሕሪኢኹማ ሓንቲ ሊንክ ላታ ነታ ሊንክ ምስ ሃረምካያ ነቲ ናትካ ዘሎ ሰኔተር ነቲ ናትካ ዘሎ ኮንግረስ ብቐጥታ ትምፃካ ሕጂ ንሳት ሓጋዚት ነይራ እታ ደብዳቤ ፀሓፍኳ ሊንክ ላታ ከም ሓንቲ ድራፍት ኣታች ኮይና ኣላ ተተሓሒዛ ኣላ ናብኣ ክሊክ ምስ ገበርካ ናብቲ ናትካ ሰኔተር ኮንግረስ ብሓንሳብ ስደዳ ዝብል ነዚኣ ጥራሕ ካምፔይን ገይረ ኣብ መጨረሽኡ ንዓኣ ከም ካልኣይ ስጉምቲ ዝወሰድኩላ በብወገኖም ሰዲዶም ስለ ዝበልኩ ካልኣይ ግን እንታይ ሓሲበ እዋ እስኪ ብቐጥታ ናብ ዲፓርትመንት ሆምላንድ ሴኪሪቲ ናብ ስቴት ዲፓርትመንት ናብ ናይ ወፃኢ ጉዳያት ማለት ናይ ኣሜሪካ ናብ ብምሉኦም ንነፍሲ ወከፍ ማሕበራት ሓቲተ እንድሕር ኣስማትኩም ሂብኩምኒ ንስኻትኩም ንዓኣ ተቐቢልኩማን ኣሚንኩምላ ትድግፏ ሰፖርት ከም ትገብርዋ እያ ተበጊሳ ተባሂላ ነዚኣ መሰረደት ሕጂ ኢንፋክት ናብ ኢትዮጵያ ምስኣተኹ ካብ ዲፓርትመንት ሆምላንድ ሴኪሪቲ መልስ መፂና ኣሎ ስለዚ ኣድማዒ ከም ዝተቐበልዎ ኮንሲደር ከም ዝግበር 100% ሚት ካብ ሚት ኮሚት ተዘይገበሩ ማለት ወዲእና ኢና ዝንዝን ተዘይበለ ናይ ብሓቂ ፍረ ኣውፂ እዩ ኣብኡ ከለኹ ነቶም ኩሎም 14 ዝኾኑ ኦርጋናይዜሽንስ ንዓኣ ሓራይ ኣስማትና ክፀሓፈልና ድልዋት ኢና ዝበሉ ከመስግኖም ፈቱ ብኣጋጣሚ ምክንያቱ ኣብ ኢትዮጵያ ስለ ዘለኹ እቲ ደብዳቤ ከዓ ሕጂ ምስ መፃኹ ስለ ዝመፃ ንዓኣቶም ተንኪ ክብሎም ኣይከኣልኩን ስለዚ በዚ ኣጋጣሚ እዚ ንኩሎም ነቶም ኣስማቶም ዝሃቡና ውድባት ማሕበራት ኮሚኒቲ ይኹኑ ዋላ ኢንዲቪድዋል መልክዕ ከመልክዕ ንሕና እውን ብስም ኣለና ቲቪ ብስም ስደተኛት ከነመስግኖም ንደሊ በዚ ኣጋጣሚ ታንክ ዩ ስለዚ ንሳ ፅቡቕ ውፅኢት ኣምፂኣ ኣላ ኢንፋክት ሓደ ተኣሲሩ ኣብ ዳርጋ ዲፖርቴሽን ክበሃል ዝነበረ ወፂኡ ን5 ዓመት ዕድል ተዋሂቦ ኣሎ ካብቶም 700 እንታይ ነይራ እዚኣ እቲ ኣዌርነስ እዚ ነገር እዚ ንባዕሉ እቲ ኤርትራዊ ኣብ ብምሉእ ዘሎ እዚ 700 ንሕርዱ ኣይፋለጥን ኣብ ኣሜሪካ ማልያ ዘይብሉ ናይ ኢሚግሬሽን እስር ቤት ኣሎ ነፍሲ ወከፍ ካብኡ ክወፅእ ከሎ ዋላ እውን ሓደ ግዜ እንታይ ዓይነት ውሳኔ ከም ዝወሃቡን ኣይፈልጥን ሕጂ ነቲ ኩሉ ግምት መስእተና እቲ ብሬድዮን ብካልእ ዝስንዳው ገለ ሰባት ከምኡ ዓይነት ሳዕቤን ይመፆም ከም ዘሎ በቲ ናይ ሬድዮ ዝገበርናዮ ወይ ከዓ ዝገበርክዎ ሓበሬታ መፂኦም ናባይ ክድል ጀሚሮም ንኣብነት ናብ ኣሰና ዶ ኢሎም ቴሌፎን ናይ ዝወዲ ማሃበና ብጃ ኣነ ካብቶም ከምኡ ዓይነት ፀገም ዝወረደኒ ሰብ እየ ተባሂሉ ኣነ ነፃየ ቴሌፎን ክህቦም ዝኾነ ይኹን ሬድዮ ሓቲትዮም ቴሌፎን ይህቦም ንድሕር ፀገም ኣሎ ተደዊሉ መፂኡ ብዙሓት ሰባት ከምኡ ተባሂሎም ስለዚ እናቶም ኣማራፂ ክወስዱ ኣጋጣሚ በቲ ቆፀራ ዝመፆም መዓልቲ ናብቲ እስር ቤት ከዓኒ ዝኾነ ነገር ክመፆም ከሎ ብቐጥታ ክድውሉለይ ከዓ ሓቲትዮም ማለት እዩ ስለዚ እቲ ውዒሉ ሓዲሩ እኩብ ድሙር ስለምዃኑ እቲ ናህና ተዋሃሊሉ ዓቕምና ብኸምኡ ዓይነት ኮኦርዲኔት ዝኾነ ኣክሽን ክንወስድ ንድሕር ተዳሊና ዝያዳ ኣድማዕነት ክንገብር ከም ንኽእል ምናልባት እዚ ሓደ መልእኽቲ እዩ ነይሩ ስለዚ ንሱ እዩ ዝመስል ተሓፈሽኡ ግን ዝሰርሐ መስል ክንቃለስ ኣለና
እንድሕር ዳ ቀፂሉ ከም ጌርና ብዝለዓለ መንገዲ ንሕና ኣብ ኣሜሪካ ጥራሕ ዘይኮነ ናይ ካናዳ ይኹን ኣብ ኤውሮጳ ይኹን ሓደ ዓይነት ሲስተም ኔትወርክ ሲስተም ክንፈጥር ንኽእለሉ ብኮሚኒቲ ንድንፈዓሉ መንገዲ ክመፅእ ተስፋ ገብር ምክንያቱ ንሱ ንድሕር ጌርና ኢና ንሕና ሓደ ፀብለል ዝበለ ኤርትራዊ ሕብረተሰብ ክንፈጥር ንኽእል ብዛዕባ ናይ ዘሎ ስዒርናስ ብዛዕባ ፅባሕ ከዓኒ መሰረት ዘለዎ ኣብ ዓንዲ ዝተሰረተ ወይ ከዓ ኣብ ከውሒ ዝተሰረተ ስቂሉ ከምዚ ናይ ዝሓለፉ ሕጂ ዘለናዮ ኩነታት ዝወድቕ ዝትስእ ዘይኮነሲ ዱልዱል መሰረት ዝሓዘ ኤርትራዊ ኒሕ ክንስርት ተስፋ ገብር ስለዚ ውፅኢቱ ናይ ምጥርኑፍ ናይ ጥርኑፍ ውህሉል ድሙር ስራሕ ዝያዳ ውፅኢት ከም ዘለዎ ክዛረብ ኢለ ኦኬ نحن كو قطامي اب استفرالي ناي ميدياتات نسمع كاسز نبرنا ابن حجي جورج متيو لهم سولنا انا نابزي علنا تي في قدمناك كنا مسكنا كاي غباي كن كان حتى كان جورج ني ايثيوبيا سي كزور يمسيو ورا انتاي اب بيرسونال حتى ياتو له ريتا نانا صبغ الله قدم حجي تنحنا باي ذا واي حنت نجر كي تقصكل كاتنا هنا حنتي زيادة أنا عايز أمسأت النابزي أبال جانتا أمريكا نستمازابلو إيرتراويان تبل محبر علاتنا زيا 100 بزعبة إيرتراويان طرح مسألة تتطبق أب واشنطن دي سي دخلنا أب سي ديبارتمنت أدفوكيت نقبر نحن أخونا تالو أب زحلو ويحلو إيرتراوي نحن حبريتان نحن قالو نعم نتابع إندونيسيا استأثروا 7 نيروم بقال خصوغرو أب على الفلبين استأثروا نيروم أبعد السودان أسمعتهم متقاس كوان تزي تدلي تناي كساي جن بزحات عبيتي سبات كم تاتون تجمع زجاج أمام جن directly involve جرنا أبي UNHCR ندحنت مالتيو إذا بزحت جري حجي تقن منتي أي نوع أنا إيرتراوي أمريكاوي أب إثيوبيا زمت زلوا وحزي قلوا حسانات بفلاي أده بفلاي حسان أده سواء زي بالله قلوا حزت كم هتانات تحت عدمه هتانات زغلو زو وحزي زيادة خمس الله مسفلتكو و اتي بزيادة بإذن راح تسمعوا بعيني كريئي لأمتي أمرت وريده هلو كناتات ناي إحواتي نايزوم هتانات كفلت نتناتهم كناتات رئي حانتي كامبين كمسرت كجمري أمتي كالوت كماي الجوخا زولو سبات لك كماي مسلو زيادة كامبين كانت هتبل كاب هزبي ناب هزب زبل حدش منفس زحازي اتوحد سدتنا سلازي ترفه بزح إيرتراو سدت وصي سلو زلو مخ بزق انزاز زخد إيرتراو سلاز بزح لو مخ انتا إيدا حلافنتنا هنا نحنا خم إيرتراوان بطرنو فاقباب بكومينيتي ملكة تطرنفنا حار النتورك سفتيرنا هزبي بهزبي كاب هزبنا بهزب زبل كامبين جيركا نزي اشل احواتنا حاتنا عددا سدتن مكران كوينم زلو لب زي توقعو زخونا نجر كن حجوزهم نخلو المنجدي مخ أخاب حزب المجوسول كنت كن فتر نحر داخلنا أمرت وريدة بعين رئة ناب حزبي أويات كجبر إذا سيستم إذا كامبين تبعي لازلان بحر حجي نخد صار حلو تخل المنجدي نخجبر إلى متى سلز عيني رئة كل نجر مدينة أنت يدلي مسنا UNHCR بقت تأخي باجرة بزح عينت حبرتات هتوهيبة ناي أرى كابتم لعلوت حلفتي كسب 4 درجات بستفر عليه ملكة بصبوا جرام تقبلوا من كيم وصبوا كحل فايدة لل مخناتو نحنا زناي جانتا أمريكان استمازابوا لإيرتراوان كدني قلع عمتات ناي نيرسين كلاس تماهر إيرتراوان بروفايد جرنا هنا في الجرادويز جوورو ناي نيرسين علو نالبات اتناي نيرسين تماهرهم أبي يونيفرسيتي أدلات رخيبهم انتاي حلف علو بدحرو إنو زبل السو أوكوا بجزء بروسس نوح جزء أب دبلومات سرح انتخونه أو أيكون انتناتين ممت نزله زيادة حجي حزب إيرترا زغلو زحلة في شجر المكران أبو كم سب أنا أجوخا خبل تات خبل زري أزرله خصب أقولي تاكل سرزله نتابع أسر زلنا لو مختي إيرتراوي جزء قلبيتو نهزبخ حجز له زغل كنت ويك أمن جد المفتقر على سلسلة كامبين كاب حزبي ناب حزب زبل حدش فنان حدش منفس حيزو نحنا حلاف نتوسيدنا نهزبنا خلنا حجز له كنا تابع له ذكروا المنجدي أبايته كنجورون نقولوا كنت كنفتر نحدا أبزي حد عانس وتسيت جرنا أنا تسفى جبر أكل خبابيكم عانس صراحات كجمر بحد زمن كلا يكونا أكوب دمر حجون دقي ما خبلا هورا صراحة نسرح أكوب دمر ناكلاتنا عارم طرحين وتسيت كله وصل فلذا تعملت إيتي نسأنيرا بتعمل الله حجزكم الله حجزك آمين
كلهم اب ملع عالم كوينهم نزم مدبنا زكاتلو زلو أسرناتك تختيلهم ويدما أسرنايتهم كم زعينة توقصو زلوكم قدسات إرتراويان تختيلهم ببعدو كتا حزبي كاب حزبي ناب حزبي تبل تلع إلى زلنا مدب كقدسلوها بزا كتامي نحنا هون بسمع لنا تي في نمحتل راي جورج أما حبراوي وقت من إسياتن إرتراويان منقصاص من إسياتن تصادفها كم يمس እዚ ኣብ ብፍላይ ናይ ኢዋኤስ ዝበሃል ማሕበር ምንቅስቃስ ናይ መንእሰያት ኣብ ዋሽንግተን ተመስረተ ናባት ካብ ወርቁ ትግፈት ዝያዳ ቀደም ምንቅስቃስ ነይሩ እንዲዩ ኣብ ሓደ ፍናን ግን ናይ ቤይ ኤርያ ነይሮም ስለዚ ከምኡ ከዓ እቲ ናይ ኢዋኤስ ዝብል ከዓኒ ንሎምሲ ክሳብ ማእሲና ክንድቅስ ንበራበር ንተስእ ገለ ዝብል ሓደ ፍናን ምስ መፀ قال خاب أتوم نعيك جورج بحلالو بس دلوير زنت بير كم زمان سلامو نروح كونتاكت نقبري لهم كونتاكت نقبرني أنا بفناني تقبليه نتخم عينة إنشيتيف مخناتو كل أنت النخا بزفاء الله مسرت مدلاو كسب زي قبرك ببارت تايم تروح مالتي كم زي بقول عينة قبري الكاز دربز بحافة زي كونه كل أنت النخا بتدخل مسرت مو فايس لذي أبقى تزيادة حدا بزح جزء من تاع نتفنيره أب ناي سدتنياتات يا أنفس جبر أبقى كمان أب تناي ديبارتمنت ناي سدتنياتات يوم بوتات وهيبك سلزي أب أخيباون بزعبا سدتنياتات زملكت أب واشنطن دي سي استجبرنا إيوايس كونفرنس بزعبا سدتنياتات من مجلس هيبانيره إذن تاي نيرو جنابو إذا عينت مدرخ تخفيته مخ حدش مخ أب من إسيات كم ذا عينت فنان كله درب فنان كتبه بزبل إن فاكت على فيسبوك ولا كلهم بوست خوينا نيرا كل تدرك حقيقة حنتي كم ذا كامبين دحين كم ذا نقدر أنا خلت $10 كذا كوني تبلي تا كامبين نيرا من الله سئلي على فيسبوك تروحوا تقوليهم كل تدرك حقيقة كل تشح كهبة $1 قرش بقرشي أتبل حجت كامبين كم يكون إرتراوي اندحري قرب فنان رخيبو حبونيا تحقق زاي أنا وحزر الدا جن بايتاخت كفتولو أنفت كتبه ناي بحق نسخة كل أنت نخدلو مخانكا كسب زر أخويا إرتراو بقى يكون تي أنا زيادة زعمل له أب إرتراو زلوا نحن حبون تزلوا حوافات قديفكا ندحر أبكم زعينة بوتا متي كل نقدر كبر حتى نسا كسب صلاة شحات يا متي حتى البداية بقفوني راز مدى هجي كم عن كامبين نشتزخونه نربط أبتوت إيتا يكونن تعنت أبغى جسام يروه كنا عن فنان يروه من إسيات راح يكون ولا أبتو دباتو بعضهم تساتفوش عبي فنان يروه فتيمو هذا مدرخ كنسجرين أتبعه لي ماتيو دين مدرخ هذا جزء كم بالبلم براي تحاول تفوتنا إني خاطر نجر نحد أبغى له مثلا خلات ماتيو كسبور إذا لك أقوم خامس سنة خلات نيرو إناي بعضهم كن انتبهتي حدا مدرخ خاسجرنا بدحر إذنا يدبر زي تروح على مالز بالماتيو أبوتاتكو أنا يتصادفكون جن أبناء فاينانشال بجنزب أو حدث كل جزء نزبل إني كم بركات بتاع عميت تبلو أي واحد أي تطايل مني زخون نجر زكاة على مزجبر فتن كاب أنتايو أب مخرب اللوان زيادة الحري إذن دلينا بخمسة كم يعرض لك أخوين تايت أجمع له أنا زي مصرت كوزي كونس ادخل لكنا نجبره محناتو ألا ما نو إلى حديرة بيما مستجاب حنتر نتي قبل لي حزبي قبل فتن الله محبراوي هوتنا زبرسه كنت كنكيرون حدا خوينا بيما نمصا بصقام نمصا امچرشو حدا وهلو دمرخونه بزعبا لهم طرح زي كونه بزعبا صباح زتمزلو انفذ خفت حساب زخونه انا صقام يبلي سلازي نو سينيور تواصوتي اتي بزح تساتفو ابكم اتمن اسي اب سدتنياتات مسمصه نبعلو اب تخبابي زنبره مسنخلات سلازنبره اتنا ايست كوست اب ناي امريكا زلو بنعبا نيويورك كاب نيويورك سب واشنطن دي سي ببعض بنسلفانيا دلاوير بمول انت نسدتنيات زنصا نيرتران سدتنيات زنصا زنبره نفسخات اللالي نعاتهم انا خمزه مسلكي بزخون يخون كحجز دلوي سلازي ندحردا زخون ايرتران مصيون كوينم اكوبوليمو مصي بزعبا غلغل حبريتا نعاتهم كتقم زخيل كنهوبهم بزبل ما بقص سلتقبر نفسها مسلالها بهنقوتا ام زقبلوا حجنسو انتاي كوين رخيبيو نوتوم من اسيات ايرتراوان سدتنياتات ازي حغازو كوينو مخناتو ناي مورال حتي ابو زخونه يكون بزح نجر كحغزم رييو وا كمزي اي ترخبن ايرتراوان ابز خبابي كساب حجي ايرانا نيرنا
ሓደ ግዜ ነቲ ንሕና እንደልዮ ከማን ብናይ ፖለቲካ ብኻል ዓይነት መልክዕ ዝፀንሖ ኩነታት እውን ዝፀንሐካ እዩ እንተበት ሕጂ ኣድማዕ ኮይኑ ተረኺቡ እንታይ እዩ ማለት እዚ ብዛዕባ ሓለፋታት ናቱ ክንነግሮ ጉቡኡ ክፈልጥ መሰሉ ክፈልጥ ሓደ ካብዚ ምናልባት ኣብ ኩነታት ዝተኣስረ ኤርትራዊ ዘጋጠመን ኣሎ ምክንያቱ ምስቲ ባህልና ካሊኡ ኣብኡ ዝፀንሕ ካሊኡ ነዚ ሰብ እዚ ቀጥቂጦም ብባህሊ ቋንቋ ዘይዛረብ ሃሪሞም እትዮሞ ኣብ እስር ቤት ከይዱ ፖሊስ ቀዛቂጦም ዳርጋ እዚ ሰብ እዚ ደቁ ብድሕሪ ሕጂ ክመፁ እዩ ተስፋ ዝነበሮ ኣብ ከምዛ ዓይነት ሃዋሁ እንዳሃለዎ ከሎ ሕጂ እቲ ናይ ኮሚኒቲ እንዲ ክዛረብ ደልየ ሓንቲ ዝወሰድናያ ነኖ ብዘይ ገድስ ኮሚኒቲ ገዛ ይብልናን ግን እቲ ኮሚኒቲ ንባዕሉ ደብዳቤ ፅሒፉ እዚ ኣባል እዚ መንእሰይ እዚ ኣባል ናይዚ ኮሚኒቲ እዩ ናይ ብሓቂ ሓጋዚ ዝኾነ ንኻልኦት ሰባት ዝምህር ጠባይ ዘለዎ ቁም ነገር ዘለዎ ሕማቕ ዘይገብር ሰብ ኢልና ደብዳቤ ፅሒፍና ነፍሲ ወከፍ ኣባል ፈሪሙሉ ሕጂ እንታይና ሳፖርት ኢና ንገብር ዘለና ሳፖርቲቭ ሌተር ፅሒፍና ናብቲ ኮርት ብዝከኣለና ከዓኒ ገንዘብ ተኣኪቡ ብዝተፈላለየ መልክዕ ከዓኒ ነዚ ቆልዓ ዝኸነድሕን ምክንያቱ ነቲ ናቱ ሂወት ዘይኮነ እቶም ሸውዓተ ትንፋስ ኣብዚ ማዓስከር ዝገዲፎም ዝነበረ ንኩሉ ኢኻ ትርኢ እቲ ኤርትራዊ ኒሕ ዝበሃል ንሱ እዩ ሕጂ ንሳ ዓባይ ነገር እያ ነይራ ገንዘብ ኣኪብና ክሳብ 10,000 ብ5,000 ለውየር ተቆጢሩ እዚ ቆልዓ እዚ ንሱ ክስጎግ እቶም ቆልዑ ተስፋ ዘይነበሮም ከኣቱ ዘይክእሉ ሰባት ምዃኖም እዩ ነይሩ እንተዘይንቃለሰሉ 5,000 ተኸፊሉ እቲ ካልኣይ 5,000 ተኸፊሉ እዚ ቆልዓ እዚ እቲ ለውየር ግን ነፃ ከውፅኦ ክኢሉ ነዚ ቆልዓ ነፃ ወፂኡ ንባዕሉ ነፃ ወፂ 7 ደቁምፂ ሎሚ ኣብያ ኣለዉ ኣብ ኣሜሪካ ይነብሩ ኣለዉ ሕጂ እንታይ እዩ ምናልባት ንእሽቶ ነገር ይመስለና ንእሽቶ ነገር ኣይኮኑን ንእሽቶ ይመስሉ ግን ዓበይቲ ነገር እዮም እንኳዕ ደሓን መፅኻ ክትብሎ ከለኻ ናይ ሞራል ሕቶ እዩ ኣነ መን እየ ወረጃ ማዕዶ ኮይነ ንዝመፅእ ጋሻ እግሩ ዘይተኸለ ታተ ዘይበለ ሓበሬታ ዘይፈልጥ ብዛዕባ ፖለቲካ ክመህሮ ዝፍት እዚኣ ሓንቲ ነገር ኣድሬስ ክንገብራ ዘለና ኣነ መን እየ ኣነ ንዕኡ ብዛዕባ ፖለቲካ ክነግሮ ዝኽእል ኣብ ፀገም ዝሕጅ ግዜ ኣብ ዝህሉ ኩነታት መስገደል ሰጊሩ ዝሓለፈ ክንደይ ዓመታት ኣብ ዝሓሊፍዎ ኣሜሪካ ዝኣተወ ሰብ ኣነ ወረጃ ማዕዶ ክኸውን ኣይክእልን እቲ ሓንቲ ክገብራ ዘለኒ ኣብ ማሕበራዊ ህይወቱ ክሕግዞ ኣብ ማሕበራዊ ህይወቱ ኣብ ጎኑ ክኸውን ናይ ሞራል ሕቶ ስለ ዝኾነ እዚ ንዚ ንመስል ክብሎ ዝኽእሎ ባይታ ክኸፍት እየ እቲ ዝያዳ ኣድማዕነት ዘለዎ ፖለቲካ እቲ ቆልዓይና ኣይክምህረኒ ዝኽእል ፖለቲካ ሕጂ ዝሓለፎ ሕጂ ኣብ ሽግርን መከራን ዝኣተወ ቆልዓ ስለ ዝኾነ ብጃኹም ኩላና ኤርትራውያን ኣነ ካባይ ጀሚርካ ምናልባት ኣብ መድረክ ህይወት ተማሂረ ክኸውን ይኽእል ኣነ ኩንኩ ኣብ ገለ ህሞታት ነቲ ምንቅስቃስ ዝያዳ ክደፍእ ብዛዕባ ኣግሬሲቭ ኮንካ ነቲ ፖለቲካ ጥራሕ ክደፍእ ትኽእል ግን ማሕበራዊ ህይወት ናብ ንቡር ከይተመልሰ ቅድም ማሕበራዊ ህይወት ናብ ንቡር ዝመለሰሉ ኩነት ምስ ፈጠርካ ኣብቲ ፖለቲካዊ ህይወት ክትቅይር ክትቃለስ ከለኻ ምናልባት ትርጉምን ውፅኢትን ዘለዎ ኮይኑ ዝረኣየኒ እሞ እዚ ዝመስል እቲ ናይ ውፅኢት ናይቲ ወለንታዊ ስራሕ ሓዋርያዊ ኣገልግሎት ንህዝብኻ ዝብል ምናልባት እቲ ውፅኢቱ ንሱ እዩ ነፍሱ ወከፍ ሰብ ተረዲእዎ ክኸውን ይኽእል እዩ ኣነ ሕጂ እውን ተወራዝየ ኣይኮንኩን ግን ኣይቲንክ ትኸውን እቲ ሓቂ ንሱ ይመስለኒ እሞ ንዕኡ ክዛረብ ኢለ ይኣምነ ሕራይ ጆርጅ ብጣዕሚ ፅቡቕ ምክርታት ፅቡቕ ዘቐፅል ዘሰጉም ዛዕባታት ኣልዒልካ ኢኻ ተዛርበና ዘለኻ ንሕና እውን የቐኒልና ብስም ኣለና ቲቪ ኣብዚ እዋን እዚ መንእሰያት እቲ ትፅቢትን ኩንነትን ንከይፈለጡ ብሊብያ ይኹን ብሜክሲኮ ብዙሕ ህይወት ከፊሎም ናብ እቲ ብቐትሪ ዝሓልሞ ዓዲ ንምእታው ኣብ ፃዕሪ ይርከቡ ኣለዉ ወይ ድማ ህይወቶም ይኸፍሉ ኣለዉ እሞ እስከ ካብ ትፈልጦም ነገራት ነቲ ኩነታት ከምዚ ናይ ሊብያን ሜክሲኮን ዘጋጥም ዘሎ ሽግራት ሓበሬታ ክትበና ሞ በዚ ኸ ይካተሉ ኸሰብ ዘለዉ ዋላ እውን ካብ ኤውሮጳ ናብ ሜክሲኮ ናይ ምኻድ ብዙሕ ምድላዋት ዝገብሩ ዘለዉ ብሰዓት ዝመንእሰያት ዘለዉ በዚ ኣጋጣሚ እንታይ ክትብለና እታ ካብዝታት ናብ በዓል ሊብያ ካብ ሊብያ ናብ ሱዳን ካብ ሱዳን ኣሜን ካብ ኢትዮጵያ ናብ ሱዳን ካብ ሱዳን ናብ ሊብያ ካብ ሊብያ ባሕሪ ንህይወትካ ኣብ ሞትን ሕየትን እቲኻ ክትከይድ ከለኻ ቀሊል ኣይኮነን እንታይ ርዳእካ ክልተ ነገር ሓደ እቲ ብድሕሪት ዘሎ ኣዝዩ ኣብ ህይወትካ ናይ መጨረሻ ምርጫ ትወስዶ እዩ ግን ብዝከኣለና መጠን ንዕኡ ኣቮይድ ክንገብረሉ ዝኽእል መንገዲ ክርከብ ብዝከኣለና ኤርትራውያን ንህይወትና ድሕነት ክንገብር ኣብ ካልእ ዓይነት ኣማራፂታት ምናልባት ከም ኤርትራውያን ክኢላታት
ምሁራት ኤርትራውያን ሲቪክ ማሕበራት ተጣበቕቲ ሰብኣዊ መሰላት ኣብዚ መጽኦም ወይ ከዓ ነቲ ክውንነት ኣብ ግምት እትዮም እዚ ዘሎ ናይ ሪሴትልመንት ዝበሃል ክቃላጠፈሉ ዝኽእል መንገዲ ኣብኡታት እንተንደፍእ ጽቡቕ እዩ ምናልባት ንነፍስ ወከፍ ክላቦ ብዝከኣለና ኣካል ኤርትራውያን ኣሓትናን ኮይና ኣብ ከምዚ ዓይነት ክንዋሳእ ምናልባት ንሕና ኣብ ኣሜሪካ ከም ምህላውና ኣብ በዓል ብርግጥ ርዳእኒ እዩ እቲ ዘሎ ኣድሚኒስትሬሽን ንሕና ኣብቲ ናይ ኢሚግሬሽን ዘሎ ኩነታት ሕግታት ኣዝዩ ተቐይሩ ተሪር ምዃኑ ካብቲ ዝነበረ ኣድሚኒስትሬሽን ሕጂ ዘሎ ኣድሚኒስትሬሽን ሓያል ምዃኑ ርዳእኒ ግን ብዝከኣለና ኤርትራውያን ሕጂውን ጥርኑፍ ውህልል ኮይና ካምፔይን ክንገብረሉ ንኽእል ቃንዛ ናይ ኤርትራውያን ኣብ ግምት ተኣትዩ እቲ ዋሕዚ ስደተኛታት ኣብ ግምት ተኣትዩ መሰረታዊ ጸገምና ኣብ ውሽጢ ዘሎ ክፍትሓሉ ድልየትናን ሕልምናን እኳ እንተኾነ ጎድኒ ንጎድኒ ዝኸይድ ግን ኣብ ስደት ዘሎ ብኣማኢት ኣሽሓት ዝቆፀር ስለ ዝኾነ ብዝከኣለና ካምፔይን ክንገብር ሪሴትልመንት ክቃላጠፍ ብዝሒ ኤርትራውያን ክውሰድሉ ዝኽእሉ ህፃናት ብፍላይ ብዝሒ ስደተኛታት ህፃናት ስለ ዘለዉ ንዓኣቶም ሓደ ፍሉይ ፕሮሰስ ሲስተም ክግበረሉ ዝኽእል እንድሕር ኣሎ ናይ ኩላትና ሓገዝ የድሊ እዩ እዚ ሓደ እዩ ካብ ኤሮጳ ናብ ሜክሲኮ ዝኣትዉ ግን ኣብ መሬት ብዝያዳ ብዓይነይ እንዳርኢኹን ብግብርን ብኤክስፐርት ዊትነስ ኣብ ኮርት እንዳኣተኹ ትኹሉ ስለ ዝሪኦ እዚ ነገር እዚ ሓደገኛ ኮይኑ ኣሎ ምክንያቱ እቲ ንስኻ ካብ ስታት የመፅልካ ክሌም ትገብሮ ኣብቲ ናይ ናትካ ፕሮሰስ ግን እቲ ፊንገር ፕሪንት ይረኽብዎ ከም ዘለዉ ክነግር ደሊ ካብ ሎሚ ስለዚ ክጥንቀቐሉ ዘለና ጉዳይ እዩ ሕሰብዎ እዚ ኩሉ ሞትን ሕየትን ሰጊርካ ኤሮጳ ኣቲኻ ሓንቲ ዓይነት ዕድል ተረኺቡ እንከሎ ናብቲ ክትከይድ ኣብ ዝኸፍአ ካልእ ዓይነት ሰናርዮ ሪስክ ተእትወለኻ ንሂወትካ እሞ ሕጂ ንኤርትራዊ መንእሰይ ሓወይን ሓፍተይን ክነግሮ ዝደሊ እቲ ዘሎ ኩነታት ተረዳእ ናይ ፊንገር ፕሪንት ኣብ ኤሮጳ ይኹን ካበይ ከም ዝመፅኻ ይረኽብዎ ከም ዘለዉ ንኩሉ ርዲ ይመስለኒ ብዙሓት ቁፅሪ እሱራት ወላ ኣብቲ ኤክስፐርት ዊትነስ ንባዕለይ ኣትየ ምክንያቱ በዚ መፂና ስለ ዝተባህለ ነቲ ኩሉ ቅቡልነት ድዕዱዕ ዝኾነ ከይዝ ኣቕሪቦም እንዳሃለዉ ተቐቢልናዮ ክብል ከሎ እቲ ጃጅ እቲ ናይ ዲፓርትመንት ሆምላንድ ሴኩሪቲ ዲኤችኤስ ዝበሃል ግን ነኖ ንሕና ጉዳይ ኣለና ፍሉይ ነገር ካብዚ ሓደ ሪፖርት ክነቕርብ ኣለና ኢሎም ኣብ ውሽጢ ኮርት እዮም ጠጠው ዝብሉ ፊንገር ፕሪንት ዝብረኸብናዮ መሰረት ኣብ ዓዲ ጥልያን ከም ዝነበረ ኣብ ሽወደን ወይ ኣብ ኖርዌይ ከም ዝነበረ ከተብል ምዃኒ ነቲ ኩሉ ዓይነት ግዜ ባኺኑ ገንዘቦም ኣጥፊኦም ኣብ ከምዚ ዓይነት ኣቢሎም ነቲ ንኸምኡ ዓይነት ባክግራውንድ ቸክ ገይሮም ክረኽብዎ እንድሕር ከኢሎም ንዕኡ ኣብ ግምት እቲኻ ነዚ ካልኣይ ዓይነት ሰናርዮ ምዃ ምስዳድ ንኤርትራውያን ናብ ኤርትራ ምስጓግ ዝመፅእ እዚ ናይ 700 ካምፔይን ኣካል ናቱ ወይ ከዓ ናቱ ተመሳሳሊ ስለ ዝኾነ ሕጂ ደጊመ ዳግማይ ግምት ክገብሩሉ ጥራሕ ዝሓትት እቲ ዘሎ ተዋሂቦም ዘሎ ናይ ኤሮጳ ዕድል ብዝከኣሎም ወሲዶም ክሳብ ነገራት ዝቕየር ካልእ ነገር ክሳብ ዝመፅእ ብዝከኣሎም መጠን ኣብኡ ከብሉ እንድሕር ተኻኢሉ ሕጂ ንኤርትራውያን ክብል ዝደሊ ንኣብነት ኣብ ጀነቫ ከይደ ነይረ ኣብ ሓንቲ ህሞት ጀነቫ ምኻደይ ስለ ዘይተረፈኒ ኣብ ስዊዝ ኣብ ገለገለ ዕዶት ገይረ ምስ ደቂ ተዓዲ ክዘራረብ ዝርኢኽዎ ዘጋጠመን እንድሕር ኣሎ እቲ ምሁር ኣብኡ ዘሎ ኤርትራዊ ምናልባት ውሕዳት ኣይኮኑን ክህልው ይኽእሉ እዮም ግን ኣብ ኤርትራውያን ኣሕዋቶም እጃም ከበርክቱ ብዙሕ ኣይተረኣየን ኣደዳናቱ ከዓኒ እቶም ትሕቲ 15 ዓመት ነዲኦምን ነቦኦምን ከም ኣብ ልዕሊኦም ፅቡቅ ገይሮም ከም ዘይሓዝዎም ገይሮም ሕጂ ተባህልና ይወራረስ ናብ ሕማቕ ይኸይድ ከም ዘሎ ክዛረብ ኢለ ኣብኡ ብዓይነይ ዘጋጠመኒ ብጣዕሚ ዘስካሕካሓን ነገር ኣሎ እዚ እውን ግምት ክግበሮ ኣለዎ ሕጂ እንታይ እዩ ሓደ ወዲ 15 ዓመት ስለ ዝኣኸለ ወይ ከዓ ወዲ 14 ዓመት ፖሊስ ፀዊዑ ኣቦይን ኣደይን ከምዚ ገይሮም ይሓዝኑ ንበሃል ሞነቱ ቆልዓ ሕጂ ወሲዶም ንባዕሉ ኣብ ሂወቱ ከምብርዎ ንሳቶም ክምህርዎ እዮም ዝብል ግን እቲ ባህልና ይጠፋእ ኣሎ እቲ ሰረትና ከምኡ ይነበረን ኣቦናን ኣዴናን ኣኽቢርና ብዛዕባ ነቲ ዝሎሙ ዝገበሩልና ድምዖ ክብሪ ዲግኒቲ እንዳሃብና ብዛዕባ ፅባሕ ንዓኣቶም ሂወት ተኺልና ንሕና ሂወት ተኺልና ንዓኣቶም ኣብ ጎድኖ ኣካሎም ኮይንና ክሳብታ ዝሞትላ ዕድል ዓንዲ ክንኮኖም እምበር ኣብ ከምዚ ዓይነት ክንዋሳእ ኣይኮነን ስለዚ እዚ ብግምት ብምእታው ባህልና ይበርስ ኣሎ እቲ ፅቡቕ ኩነታት ናህና ምትሕግጋዝ ይበርስ ኣሎ ኣብ ነንሕድሕዱ ክባላላዕ ትሪኦ መንእስያት ይመፅእ ኣሎ ኩነታት ክቕየር ካባና እዩ ዝጅምር ስለዚ እዚኣ ብዝከኣለና ኩላትና ንሓደ ንክልተን ኣይኮነን ካልእ ማለት ፅልዋታት ኣወጊድና ኣብ ጓል መንገዲ ኸይኣተና ኤርትራዊ ባህሊ ዝሓቁፍ ኮሚኒቲ ክኢላታት ዓቕሚ ኤርትራዊ ኣብ ዝሃለዎ ይህሉ ከበርክተሉ ዝኽእል ኩነት ክንፈጥር ክንከል ኣለና
كل جزء كامبين ناتي بزح انتهى بلو حمشت خميتي أبركتو نحرد أجيركا نتأكد دمور حياة الوطيت هاللو سلازي إت volunteer service ويكا أقولت نهزب زبل بذكر على نامة أن بتاع زهلاتنا عقمي أو هايدنا خن حق سراقي إلنا ولا تبهلنا توم أب counseling service متاو عب حاجة زي ما بعيني كابزر إخوة بتخبابي أب كلهم كومتات كله سلازقل إرتراوي كابزر لخ عليها إجام كتبركتو لتخيل من قدي كتكفت كم زلك إذا لعبوا سلازي تدخلوا نعيز مثل أب جنبا مخاري أنا عبنا قريتها ماهرة جن قرب كايس حكا غير زلوا خناتاتي مالتي يغني عليه. أوكي. حتى درجة عمود أنا هنا أبمونغو إيرتراويان دياسبورا ويدما أبدكز أمطو إيرتراويان سدتني أتا تاب كريتيو هجرات معسكرات زلوا أب السودان أب إثيوبيا ركباتهم كم يكون له ربحتاتها أنتي كون نشتري صبوا حتى أنا أب السودان أيكتكون جن أتي أبزت أن حكا كنتات لك عبون كم زلوا سلزريو بفلاك أتناي مش عندك سبات زبل كبع السودان بزجن أنا بزح عنت كنتات نريو نسمع عزنا برنايس لذي سوق حاطر نحركينه حجون كإله عقمي إرتراويان كإلاتات بتمرتي بزخون يخون زلوا بوهلول دمور ماتيو أب كامبين كواصل لزخل كنتات الله نيجي NHCR نحنا ندحر أب عقمنا وهاهدنا متينا أبيان NHCR بزح أدمعن صراح كنسرح نخلينا كل جزء تناتكا عقمي تناتكا قرني ريوام حنت نجار كزاربي إرتراويان سدسنياتات ناب أمريكا أتيوم زرخبو سيرفيس أقول قلت تدخل عينت دقي برميز دك خمتنا هنا عينت أجماز زلهم بزح سدسنياتات كأتو سدزرئي أتي ناي إرتراو حجز زي مرأيابو اتناتهم زمت عينت أكايدا هيوت عبيتن أتأب إرتراو تريو عبيتن سماين مدرني فلالي سلازي اتنا هنا بركوتو يلن أتي أب إثيوبيا زلو معسكرات بزحي قطري إرتراويان أب قمت أتيو حجون وحزت أو زي مبالو أب سودانون كم مهلاو أب قمت أتينا حدا بذكر علىنا أب كامب أب أدفوكيت كنقبرو لنخيل أب زلنا وصايتات هاجرات اتن هاجرتن نبرلن هاجرات أنا بأمريكا خم مهلاو متن أم منجست أمريكا ناي إرتراويان سافر ناي إرتراويان شجر ناي إرتراويان سدتنيا أب قمت أتيو بذكر على متن ولا أبزكو انتهى المسيرة كل جزء اتمخاط راح يكونن عند حد أبزلو أبزون حدا سيرفيس بروفايد كنقبر نخلينا وسيقات زبحال زلوتي كاب هزبنا زبحال وسيز خيد أبزلنا يدينا ني إرتراون محجاز نحد أتوفينا اتنحنا عقمي اتنحنا قلقلوت كري وخلو نساتهم كأني وأنبأر سبع لهم حما نقبر كلنا ويكا زقباء عن السيرفيس بروفايد نحد زي غيرنا سبير إهنا عايزوا لهم حناتهم صون قرن نخوينا وأبركو تقبر له أبزي سدتنياتات ماليا زي بيقولوا نجارات كجبر نابنت حجي ندا متحن حدا خافتي زري أخوة إيو بلاي جراوند نتون قلعت لايبراري نتون قلعت زخلو زي كافتي قلحتا غيرلو اتناي حزب بحزب زبل أبيناي فوكس غيرنا بلان نمبر 1 قداماي كالاي سالساي دابلنا نعو تسريعو حزبي أبركو تخغبرلو زخل كونات نمفتاريو عند حد أب سريحو وينات أب السودان أب السودان بزحاتكم عينت تشجور سبات على ناي سنكلنا ناي حمام ناي كالمال زلهم سلزلو حجنت أخذ دلي أنا بأمريكا خم هلاوي كالوت كلهم أب إرتراخ أب أمريكا زلهم النص وقف كالوت حجرات زلهم بتقرنف ملك بكوميونيتي كامبين كنقبرلو نخل من قدي كوناتنا إرتراويان كفلت أولو زخل من قدي توم صعدوا أبو زلون حد أب زعبا خوناتنا فليتهم بتخرسيان بعلو أقول قلت كه بخليو كوميونيتي بعلوم زوم نون بروفيت أورجانيزيشن ساو أمريكا ما عليها زي بقولوا مالو فاونديشن سالو بزحات أبز خد كيو ما عليها زي بقولوا حد نقدر زحزنا نحرالو أبز حلفك المسلسل عامات 4 عامات millions of dollars ناب على أفغانستان allocate جبرني ريو كاب أمريكا أبنت كزارم نحر كينه نحنا سلمتاي نزنا نقدر زخن تقومول زي كألنا خنز أكد سدتنياتات ندهالونا سلمتاي نفط السيستم كنا أتو زي كألنا نبعلو تي lack of connection سالنا أب تخالق كم مسانا كند معلو نخيل organizations ركبات زي مقبارنا مساوتهم connection زي مهلاو نبعلو نتي زولو صقاتات نايت هاجر كنت قومولو اي كالنا ناب حزبنا ስለዚህ እነዚህ ሁሉ እኩብ ድሙር ኩነታት ርኢና ክንቀይረሉ ንኽእል ኩነት ክንፈጥር ክላለና አበርክቶና ዓዝዝ ክኽእል ኣለዎ ምክንያቱ ንሕና እንድሕር አበርክቶ ጀሚርና እቲ ህዝቢ ብህዝቢ ዘሎ እንድሕር ኩንነት ጌርናዮ ናብቲ ካልእ
كم كلا أي درجة وسيدنا أب كلا كامبين دا قبرنا كفاونديشن اسمتيو زعبي أبركتو خجبر كالي إردانيو بزعبا فتحنا هاجر زين الزارب زناي أبزسي فتح ديوز بحالالله إردانيو أجيرا نجر جن جونن زخيد نجاراتيو مثلا تاوي شجرنا إرداننا يكون كلاتنا حدي ማንም ካብታ ሓደ ልዕሉ ወይ ትሒቱ ዘብላ ይኮነን ሕልና ዘለዎ ኤርትራዊ ንኩሉ ነገር በሓደ ዝብፅሕ ስለ ዝኾነ መሰረታዊ ሽግርና ክንፈትሕ ኩላትና ክንዋሳእ ነቲ ዘሎ ግዚያዊ ሽግር ኣብ ዘሎ ፀገማት ክንፈትሕ ከኣኒ ነቲ ህዝብና ምክንያቱ ሓደ ዓመት ክልተ ዓመት ሰለስተ ዓመት ናይ ትምህርቲ ዕድል ዘይምርካብ ማለት ነቲ መንእሰይ ነቲ ህፃናት ንባዕሉ ዘምፅኦ ዕንወት ካብ ቤት ትምህርቲ ምርሓቕ ማለት ብዛዕባ ፅባሕ ኣበና ዓይነት ደረጃ ሰናርዮ ከም ዝኸይድ ንሪኦ ኣለና ናቱ መልእኽቲ እንታይ እዩ ሎሚ ትዝበዝሕ ዘሎ ስደተኛ ናብ ኣሜሪካ ክመጽእ ከሎ ናይ ትምህርቲ ዕድል ዝወስድ ክንደይ ካብ ሚእታዊ ንዝብል ንኹሉ ክምልሶ ይኽእል እዩ ስለዚ ምናልባት ኣነ ሕጂ ከም ናተይ ተበግሶ ዝወሰድኮ እንድሕር ኮይኑ ቶም ስደተኛታት ክመጽእ ከለዉ ናብ ትምህርቲ ኣንፈት ከይገብሩ ምስ ረኢኽዎም ሓንቲ ነገር ዘበልኳ ወይ ከዓ ኩሉ ግዜ ዝተላበኽዋ እሞ እንድሕር ከምኡ ኮይኑ እቱ ክትብል ከለኻ ከምቲ ኣነ እቲ ናይ ሓበሬታ ዓቕምኻ ሓበሬታ ከብ ከለኹ ዝሃብኩም እቱ ክትብል ከለኻ ኤርትራዊ ንሕዳ ናይ ትምህርቲ ዕድል ዘይተወስኮንካ እቲ ናይ ላይሰንስ ናይ ምዝዋር መኪና ቀልጢፍካ ውፃዮ ይብሎ ነቶም ኤጀንሲ ከማን ሕልፍ ሓሊፍኒ ብዝከኣለኩም መጠን ናይ ላይሰንስ ናይ ድራይቪንግ ላይሰንስ ናይ መኪና ምዝዋር ኣውፅሎም ምክንያቱ ናይ ትምህርቲ ዕድላት ንሕዳ ዘይወስድሉ ኮይኖም እቲ ኦፐሬሽን ንሕዳ ዘይጥቀምሉ ኮይኖም እንታይ ዘላ ኣብ ውሽጢ ዝሓፀረ ወይ ኣብ ዓመት ወይ ኣብ 6 ወርሒ ካከፍ ሰይትሕግዝ ፈላለ ናብ ትራክ ዝኣትዉ ሰባት ሎሚ ክንደይ ካብ ሚእት እዮም እቲ ነታ ዕድልቲ ኣተጠቒሞም ዘለዉ መንእሰያት ሎሚ ኣብ ሃብታዊ ምድላብ ናይ ክልተ ብእግርኻ ምድልዳል ዝበሃል ዘሎ ንሳቶም ንባዕሉ ሓደ ዓይነት ዓበ ሓለፋ ወሲዶም ኣብ ነፍሲ ወከፍ ሃይወይ ስደተኛ መንእሰይ መኪንኡ ሒዙ ናይ ዓባይ መኪና ድራይቨር ኮይኑ ምዃናቱ ክርኢ ከለኹ ብጣዕሚ ደስ ዝብለኒ ኣነ ክዛረቦ ኣይኮነን ኣብቲ ከባቢயை ከማን ካብ ዝነበረ ንገለ ሰባት ሎን ነፃ ዕዳ ዘለዎ 24000 ትራክ ከተግዛእካ ትኽእል ኣብ ኣሜሪካ ሰማይ ምጥማት ዘይኮነስ በቲ ዓቕምኻ መሰረት ብዝተሓተ ኣብ ከምኡ ዓይነት ዘራኸብኩም ሰባት ነይሮም ንዕኡ ወሲዶም ሎሚ ዓበይቲ ትራክ ሒዞም ኣብ ሃይወይ ምናልባት ቀይሮሞም ክኾኑ ክእሉ እዮም ከምኡ ከዓ ሓደ ክልተ ሰለስተ ብዝተፈላለየ እቲ እዚ ነገር ዝክግበር ምክንያቱ ናይ ትምህርቲ ዕድል ንሕዘ ኣሎ ኣብ እንዳ ስጋ ምእታው ኣብ እንዳ ደርሁ ስጋታት ምቁራፅ ምእታው ሓንሳብ እንታይ ኢና ንርኢ መሲልካ 8 ሰዓት ከስርሑን ፀኒሖም 12 ሰዓት ከስርሑን ዝብል ሕልሚ ጥራሕ ይኣቱ ንሱ ኢኻ እቲ መጀመርያ ብዛዕባ መሰሉን ግቡኡን ኣብ 3 ወርሒ ተሃንዲዱ ናብ ስራሕ ምእታው ዘይኮነ ብዛዕባ ሓበሬታ ክረኽበሉ ዝኽእል ኩነታት ኣብቲ ከባቢ ክፈልጠሉ ዝኽእል ንሕና እንድሕር ሓበሬታ ዘየስኒቕናዮ ፍናን እንድሕር ዘይኮይናዮ ናይ ኢንፎርሜሽን ሰንተር እንድሕር ዘይኮይና ንሕና ናይ ገንዘባዊ ሕቶ ኣይኮነን ናይ ገንዘባዊ ሕቶ ኮይኑ ኣይፈልጥን እዩ ዞም ሰባት እዚኣቶም ነታ ህይወቶም ይኽእልዋ እዮም እቲ ኤጀንሲ ዘምፅኦም ይህቦም ነታ ክራይ ገዛ ነታ ምግቦም ነታ ክሳይ ግን ኣብ ድሕሪ 3 ወርሒ ብዙሓት ሰባት ሳፈር ዝኾኑ ኣብ ብስጭትን ኣብ ካልእ ዓይነት ሽግራት ዝኣትዉ ንሕና ስለዘይሓገዝናዮም ነቲ ሓበሬታ ስለዘይፈልጥዎ ቀልጢፎም ኣብ ከምኡ ይኣትዉ ካብ ስራሕ ዝጎጉ ምክንያቱ ናይ ቋንቋ ፀገም ኣሎ ካብኡ ምስ ወፁ እቶም ኤጀንሲ ንሕና 3 ወርሒ ኣገልግልናካ ኢና እቲ ዝግባእ ሂብናካ ኢና ሕጂ ክንሕግዘካ ኢና ከኣልና ዝበሃል ኣሎ እዚ ንባዕሉ ኣብ ትራውማ ፈጢሩ ዘሎ ፀገም ኣብ ኤርትራውያን ቀሊል ኣይኮነን ብግህዶ እዚ ሓደ ካብቲ ዝዓበየ ፀገም ኮይኑ ዘሎ ስለዚ እንታይ ዝበሃል ዘሎ ፍታሕ ነዚ ኩሉ እዚ ኤርትራዊ መንእሰይ ከይባሳጮ ከይሳቐ ስራሕ ኣልቦ ከይከውን ፅባሕ ናይ ቋንቋ ሕፅረት ከም ዘሎ ብግምት እቲና ኤርትራዊ ምዃንና ካበይ ከም ዝመፀኹ ናበይ ከም ዝኸይድ ንሕዳ ፈሊጠ ካብታ ዘላ ዓቕመይ ከወፍየሉ ዝኽእል ኣበይ ትጅምር ኣብ ከባቢየ እንድሕዳ ተጠርኒፈ ክሰርሕ ጀሚረ ولا خلت ثلاثة يخون بزي قدس حدا سب نحر زقبره خوينو 4-5 سبات زيادة أم قبرو بكومينيتي مترناف كأني اتزعابي وطيتنا إيرتراويان إيو حنت نجر كدقن زرا خيب زحالكم قد كومينيتي مهلاو قدنا يكونن جزاك هلوكا زلوا راح مسخات ترنيفكا من النتكا علالي مس تيناتكا كونسل مان ويكا تاسبيتي سون سوايت كونسل بتي كبابي بحاطير ندي جمر أبو خيت كان إحنا إيرتراوياننا كم زعم مثلا حاجة تقرنيفنا لنا كومينيتي نقبر دليت علتنا سدتنا تحت حواتنا يموت الله تبل نبعلا إذا سبزيئة أبتحتي خاتم بركة خسيات صباح مخنا أتو دحر خلت عامت مريج أخمتي نحنا قلنا تنا مريج أزقبر أبتنا كستاي أدفانتيج جاي نوصل لنا نصاتهم أبزخونه يخون بكومينيتي تقرنا فأكل بركو خاتم مخنا أتو يفلت ويام
ناتكا دمتي صباح أب ناتو مرجع إمباكت خنزلو سلسفلتو نروح نتقوم اللي كألنا حجنت أيو نتنا إرتراو سرت كاب جزا خايز جمر مو أفتك خبابينا نحرنا خنسانة مسناين بحنساب كونكا بحنساب سلسرحكا كم فقر غير كاب جزا متستاو من البات حدا جزء لك عبزنا ودبات ويكاب خالد زرع تبعسي كلا أجزاء خرّخ بكاس لزي كل أفكونه تركبنا جرب كنجورو لصبوي زرّخ بكا الله زي رخ بكا channel الله فقرت راح يقدي في الخير كتب بأس كلها ويكاخد صلاة كلها من قد خاص لزلك تتسألي أبجزها أي أتوني سلزي اتنجورو نعنا زرّخ بنا زي رخ بنا فريتنا بتها ترخ بنا نتاخنا بنقل مخنات ميتشوال ناي كلها حد عانت مأكل زجبري إذا خلهم دخن كلالنا إذا زي ملمادنا نبعلو أبو دبات الرأي مخنات حنسب مستواسو خلا أجزاء صلة هيمانة تبعي لهم بحنسب كن صراحة زي نخل كنا تفتر سلزي اتجاب كانت أبون حركينو كالرخبة كان زي الرخبة كان زي الرخبة كان تفليتو نتخرخ بكا زخل من قدي بحبار مسرت كسر حلو تخل من قدي مفتاري أدلاينت ناي كوميونيتيجن لومي كدق معي صباح كدق معي دحر صباح كدق معي كلفلف كنبرة مخناتو اتوتي سنتر ناي لوت هيوتنا نسأب حلاي أبو أمريكا راح يكون أبز خدنا ولا أبزون I wish أبزي إرتراوي من البعض قرب عيننا خافتنا نجارات اتو واحد سدتنيات اتو زلوا فحيل وزلوا أبو متأتيو I wish حدا عب كوميونيتي زنتن جزء بالنصنات مسرحي حجناتهم قالوا حصاون تساقي زلوا بزح حمامات كن زلوا مع عسكر تسمي أخا جن اسكي تقدمي نكبر اتهزب بهزب زبل انت اينا خنقبر زبل من البعض قدامي كلاي سالساي نتقدمي تخنقبر بزنا عاسه ملك نحدا وصيتاو خوينو نعاق نقبر تداخيل نات خالق كله مسرتنا تخوينو قصلولو زخيل اتفنانن اتمورال نبعلو تحاس لزخيل دفي له يغني لي حراين بار جورج اب كل عالم زنري زلنا قالوا لنا سدتنيات مچم كنزارب كخلنا حجي بينك كنرخوينا بينك كنرخو نخيل زلو بزحات سبات አለው كمون اب شجر زلو بزحات سدتنيات بعد مكسيكو نابكلنا له استفلالي حبريتا كروخبون كدحنولون زقولو ادراشاناتكا كتبهم فقادنيا تلاخين كانس هو صبو حتي ان فاكت صبونا حبريتا يو قدم حجي كاب استفلالي عينت ناي لاتين امريكا ببزح قطري بحنساب كوينهم كسغرو تتحزو بزح غزي خمسات اغاطامي كوينو تحبريتا بغلنغلن رخيبهم زدولو سبات አሉ ድውልዮም ናባይ ጥራሕ ዘይኮነና በዓል ጃን ስታውፈር ብፍላይ እትናህና ፕሬሲደንት ኮይኑ አፍታናይ the America team for displaced Eritreans ትብል ወይ ከዓ ጋንታ አሜሪካን ዝተማዛበሉ ኤርትራውያን ትብል ንሕና ኢና ንዓና ክረኽቡና ይኽእሉ እዮም ወእታ ናይ ሓበሬታ እንዲያ ትበሃል ዘላ ንሳ ንሕና ኣነ ኣብ ደለዌር ኣለኹ مسارحتي جان ستاوفر من البعض كلهم فلتوهم كم أخاني أبتناهنا بيت صحفت ملو معلت درجة 14 ساعات كم زعينتنا أويات تليفون ندادولو يوعليهم جن نخنز عينت إمرجنسي نحدا أدليو من البعض ولا ناب تليفوني كدولون أنا تأجم يبلين مخناتو دلون نتكر رجعت علني حدا أب ويب سايت أب جوجل the America team for displaced Eritreans نحدا ألكا كم ألكا كله تحبرت أقوله كلاي نحدا أدلاي خوينو من البعض أب كم زعينت desperation ويكا أويات نايموتن حياتن كوينو نزخلو سجير كان خط ملص أنا بتليفوني كدولون تأجم يكون النجزيو مخناتو 305 حموشتك للتحدة 904 نفس تليفون يدويلهم دحرب مسرت تانحنا أوياتنا توم سميعك نبي NHCR كونكت مقبارة تقدميتي فتح بزيك الدس قدايم أبكم عينة أوياتكم تخلو كابون خيم اللصو أبي NHCR وحسنات نخرخ بلو زخل مقدي مقيايو سلزي تي the America team for displaced Eritreans بحال بتقرنيا غانتا أمريكان استمازابلو إرتراويانيو أب جوجل نحدا عاتيخا كترخ بتخليخا أدلاي نحركوينو كم emergency contact information تليفوني 305 حمشتك للتحدة 904 again 302 521 9047 كونتاكت خبرني خولي مالتي يغني لي امو جورج بتعمي انا مسجن بسم علنا تي في تريفنا يو كنبلي بأننا نيريو تولو ناي مودعتا عدل كبكا يغني لي تا كالو كا بزح تبحال لان كن حدا تخلا
ኣለና ቲቪ ኣለና እዚ ናይ ብሓቂ ከንቆዝ ግባኣኒ ዓቕምኹም ድሩት ኣብ ከምዛ ዓይነት ንሕን ሓቦን ጥራሕ ሒዝካ ከምዛ ዓይነት ተበግሶ ጌርካ ምዃኒ ኣብ ማሕበራዊ ህይወት ምርኩስ ገይሩ ንኽትሰርሑ ንምጋስኩም እቲ ሓደ ኣንፈት ናይቲ ንሓስቦ እሞ ነዚ ነገር እዚ ክድፈኣሉ ዘለዎ እዩ ክድፈኣሉ እንድሕር ኮይኑ ሸቶ ወቂዑ ኣብ ዝለዓለ ክበፅሕ እንድሕር ኮይኑ ሕጂ እውን ደጊመ ዝዛረቦ ኤርትራዊ ኩሉ ግዜ እንታይ እዩ መናን እዩ ኤርትራዊ መናን እዩ ኣነ ዝኾነ ይኹን ጥርጣረ የብለይን ነዚ ነገር እዚ ክንደፍኣሉ እንታይ ኢና ክንገብር ኣበይ ኣለና ዝብል ብዝከኣለ ኸኣኒ ሓንቲ ሲምፕል እንታይ ምተባብዓኹ ስፖንሰር ክንገብሮም ክንክእል ኣለና እዚ ናይ ስፖንሰር ዝበሃል ኣነ ሓንቲ ንእሽቶ ሂበ ኣለኹም ሳኹም ኣጆኹም ዝበሃል ብዝተፈላለዩ ዓይነት መድረኻት ክኽፈተሉ ዝኽእል መንገዲ ክህሉ ክኽእል ኣሎ ምክንያቱ ህዝቢ ኣብ ጎንኹም ጌርኩም ኢኹም ተበጊስኩም ምትእማንኩም ኣብ ህዝቢ እዩ እቲ ዘመጉሶ ዘኽብሮ ንሱ እዩ ናይ ብሓቂ ነገር እንደገና ብዓብዪ ከኣኒ ኣብ ማሕበራዊ ህይወት ለውጢ ክንገብረሉ ንኽእል መንገዲ ኢልና ኣሚንና ኢልኩም ዝተበገስኩምሉ ኩነት ስለ ዝኾነ ኩሉ ነገር ንሱ እዩ ማሕበራዊ ህይወት ኤርትራዊ ናብ ንቡር ክምለስ ደኣ ኮይኑ እዚ ዓይነት ትምህርቲ ሓዘል ዝኾነ ጀሚርኩሞ ዘለኹም ክትቅፅልዎ ብዝከኣለ ኩሉ ኤርትራዊ ዓቕሚ ዘለዎ ቅርሺ 2 ቅርሺ 3 ቅርሺ ዝበሃል ኣይኮነን ብዝከኣለና ዓቕምና ነዛ ከምዚ ዓይነት መድረኻት ተኸፊቱ ዘሎ ሓጊዝና ናብ ዝለዓለ መንገዲ መፂኦም ሓያል ኣስተዋፅኦ ክገብሩ ዝኽእሉ ካብ ነፍሲ ወከፍ መድረኻት ናይ ስደተኛታት ማዓስከራት ናኸትኩም ንሕዳ ሓበሬታ ኣስሚዕኩምና እቶም ኣብ ስደት ዘለና ኣሕዋትኩምን ኣሓትኩምን ልክዕ ጎድንኹም ኮይና ንስኻትኩም ኣብ ጎድኒ ህዝብኩም ስለ ዝኾንኩም ብዝከኣል ኣብዚ ክንሰርሓሉ ሕጂ ደጊመ ማንም ኤርትራዊ ኣብ ዘለኻ ያለይኻ ብትሕትና ርእሰያ ልዕለ ዘይኮነ ርእሰያ ትሒተ ክትሕግዝ ክንላቦ እዚኣ እያ ዝያዳ መፀዋዕታ ክገብራ ዘለኒ ምክንያቱ ናይ ሎሚ ተበግሶ ናይ ፅባሕ ፍረ ውፅኢት ሃልይዎ ኣብ ውሽጢ ኤርትራ ሓደ ዓይነት ካልእ መሰረታዊ ምዕባለ ናይ ሕብረተሰብና ከም ምዃኑ ስለ ዝኣምን ቀፅሎ ይኽብለኩም ዝፈቱ የቐኒየላ ብጣዕሚ እየ ዘመስግነካ ታንኪዩ የቐኒየላ ታንኪዩ